ታሪክ سلام طعنا نايفلهم أبز التفلالي وكرنعات بمخان مدب كبح تاريخ أب مكتال تركبوا كبراتن كبرانن نلومي أبحق أن يزانتا استمركوست جرز جير هاي لماريام فورايز صحف الناس حفتينا نبخاتكم كنبلا نمكتالكم بخبر عدم أرون عنداي فردي حانتي بومبا اوانو هزباو جنبار حرنت إيرترا ناجالانت قمت بتيخو لعلواي إيدزي جبت اللو جزي نيرو أسران 4 حنت شعات 284 اوه هزباو سراويت عش حنت شعات 284 نكتمات السنة كاب أسفار مجزات الجنبار سمينا ومبرق سحل ملؤ بمدمساسن بمقتصارن زفلم الله حداث عمت دحرزي هزباو جنبار زمزقو عاوتاتون معقابن ودابئو نابزل على درجان مقيارن كاب برجيدات ناب كفلات السراويت أبزلوت الوقتي اتابع عبيت عاوتات جمرت ونام عمت كي تودأت كلام سلائي عقمنا تحزاد فعنا نمصنعن تواقعي سلاء نانك أساقسي دمس سراويت نخيس معن أغم سراويتنا نمقدالن اتي أب عودوق وصانيو إلو زأمنلو زتفلالي مدافعن وانج افترو كيتاتن أب حانت كاليت بحانتيك أتان شامبوك وان كمز تتوكوست كمز ناب كزنبلنا جمري حانتي أب جنبار حال أرديز باو سراويتنا كابز نبرت ورج أقاخا نام مقهار حوي تلوتت شعو ترنيا وارديا زنبري أبالنا يمان والداي غانتانا سلاي وفيري مسلني بصعقي دبدبالوا أبعتتو بلنا أبتي كبابي فحلنا دكسنا سلزنبرنا كلاتنا سمعنا يوكانا بعتي انتعتنا محر ودها لك أجن بجخاه علي تنساني دبدابك نايلو ما اندخينو قد فانتراي عملنيو بمبال نابدك أسو تمسي انت خوني كلنا عينخا مسبلنا يو قال بصوتو كيعبر سلينا بلي نابانا تصنبره اتي دبداب كامت كالابيت كبابي ما يوالد بصعقي ناب ارد ورچغا قصله نايهادو سلا كح قربحون عدي وعلن اقدمو بمبوتات صلاي كم كرسي مسحن درارن يبراريلنا كوانت نبره علاماتاتو سحيتو يمان صقامنايو زعلم نيرو اتا لك ساعات 3 فرقان وقحتا ابلع لي غانتانات عقيبات اللوز نبرت بعتي زودقت بومبا 122 ملم جن سن كاميا نيرا اتا بعتي لعل زخونه عردينا نامنا اب ان زناقع نمهار نمجب نእከብን ካልዕለታው ንጥፈታትና ነካይድን ኮታ ኣብ ዝኾነ እዋን ወኻዕታ ዘይፍላ ብልስቲ ኣዳራሽና ነራ ብዝመጻና መጺና ወላዲትና ከም ዝቕመጥና ናብ ኣይና ንጎይ ሻዓ ምሸት ዕሙር ዕላሊ ነሩ ልውህናን ዋልታን ግን ክሳብ መወዳእታ ኣይቀጸለቶን ኣብ መወዳእታስ ጠሊማ ጸላኢ ካብቲ ከማይ ኣይሂዘ ዝንቦ ዝነበረ ደብዳብ حنت بومبا نايميتن أسران كلتن أب مأكلتا كم بيتنا نفكر بعتي أوديقو عسرت بمسواتين حوارو كفلينان كلو عسرت كانوا قدما بكبي توقيهم بعتي نبحنت عباي بيت مأسرتي نبقى هنب تغيرت كاب مقور علال نبقى أنزان سقاين تلوتت سوءن وقوءن مفللاي أي تخالن سوءن وقوء سقيتوو عوتنا حفاشنا بلا يقنزو نبري كم مسواتن موقعتن بزي كاموس يولداي زدحاني نبرن
ውጋኣት ብጽንዓት ንሓትሕድናይና ንተሓኻኸም ነርና ምኽንያቱ ጸበባና ብዘይካ ታብዓቲ ካልእ ዝፈልጥ ኣይነበረን ንሕና ናይ መውጋእትና ኣይዓጀበናን በቲ ጽዑቕ ደብዳብ ግንባር ዝፈረሰ ኮይኑ ስለ ዝተሰማዓና ብጸላኢ ከይንተሓዝ ብገዛ ኢድና ክንስዋእ ተደናደና እታ ወናኒት ንጹህ ኣየር ዝነበረት በዓቲ ብዓይኒ ንዓይኒ ዘይረኣይ ትክን ሕማቕ ጨናን ተዓብለኸት መራሕ ጋንታና የማነ ወልዳይ ካባና ተፈንቲቱ ስለ ዝነበረ ቃንዛ ጋንትኡ ኣይሰምዖን ድሕሪ ፍርቂ ሰዓት ደብዳብ ቁሩብ ዝሕል ምስ በለ ብርቱዕ ቃንዛ ሰሚዑ ክረድእ መጺኡ እቲ ፍጻሜ ዘይሓሰቦ ሃንደበት ስለ ዝኾኖ ዓዊሉ ዋይ ደቀይ ኣታ ምሳይ ሰረፍኩም ኣለኹም ዶ ኢሉ ወጨጨ እቶም ማህረምትና ድሓን ዝነበርና ኣለና ኢልና ብትሑት ድምፂ መለስና ትርክታ ልቡ ግን ኣይረስረሰን የማነ ብርህራሄ ዘሎን ዝሓለፈን ከረጋግፅን ዝተረፈ ህይወት ከድሕንን ከም ሓኪምን ኣቦን ዓቕሙ ዘፍቅደሉ እኳ እንተገበረ እቲ ዘጋጥመ ሓደጋ ግን ካብ ቁፅፅሩ ንላዕሊ ኾነ እታ ንሓደ ዓመትን 4 ወርሕን ሓብሒባ ዘቐመጠትና በዓቲ ዝኣተወቶ መብፅዓ ጠሊማ ንእስነቶም ከይመነው ንሃገሮምን ህዝቦምን ተበጀም ሓመድ ወርጨጋ ለቢሶም እቲ ንምድሪ ቤት ታብዓቲ ዝነብረቦ ደሞም ንየማነ ጸጋም መናድቕ ከም ጭቃ ዝለሰኖ ዝተመታተረ ስግኦም እታ ናጽነት ዘርከበት ክብርቲ ህይወቶም ወትሩ ኣብ ዓይነይ ቀጅል ትብለኒ እቲ ዝሃስስ ቁም ነገሮም ዋዝኦምን ትብዓቶምን በጃ ምሕላፎምን መበገሲ ብምግባርን መጻይ ወለዶ ክወርሶን ድማ ብዓቕመይ ክገጥመሎም ክፍትንየ ትብለኒ እታ ምጭውቲ ጋንታና ኣብ ጨጓር ኣብ በዓቲ ኣብ ሓልሓል ከለና ፍጹም ማይርስዖን ዕላል ጸወታና ብትእዛዝ ክንድቅስ ዋርድያን ቆጻጸር ከሊእና እታ ርግምቲ መዓልቲ መጸታ ዓይንታ ዓሚታ መልአከ ሞት ኣዳልያ ጉድጓድ ኩዕታ ህይወት ጋንታና ወሰደቶ ንብሕታ መዓልታ 14 ሕዳር 84 እያ ነይራ እታ መርዛም ቦምባ ዝመጸት ዝመርሓ ዘይብላ ህይወት 10 መንእሰያ ዝወሰደት መንጢላ 10 ዝገደፈት ብኸቢድ ኣቑሲላ እስከ ክንትንትኖም ነቶም ዝሓለፉ ጥዑም ከይረኣዩ ፍጹም ከይዕረፉ እምኒ ተተርኢሶም ሓመድ ዝተነጽፉ ህይወቶም ወፍዮም ለምለም ዝገደፉ ሓመድ ዓሊ ጎይታ ጠባይ ውሩይ በዓል ዳንጋ ህዱእ መሰው ዓሊ ዘይዛረብ በኣጋ ዶሽካ ዘነቅዎ ብመንፈር በድረጋ መሓሪ ወዲ ሃለቃ ኮታ ጅግና ኣብ ዝኾነ መዳይ ወኪል ናይ ጋንታና ቅድሚ ሰቡ ዝውፈ ኣብቲ ጽንኩር ወቕቲ ንሱ ብጽምኡ ጽሩይ ማይ ዘስቲ ዓታ ናይ ገሬስ ንበይኒ ነይሩ ባህሪ ደርጋውያን ዝገልጽ ቅዳሴ ኣምሲሉ ኣፍካ ዘየኸድን ትምቁር ዕላሉ ብኣብነት ዝጥቀስ መዘና ዘይብሉ ይዘከር ባይ ሞት ኣባዳህሪ ምስ ዓብዪ ኹሉ እሽቶ ፍጹም ዘይኩሪ ነቓዕ ዘይርከቦ ዘየእቱ ቁሪ እንተ ተዛረበ ዘስምዕ እንተ ተኰሰ ዘድምዕ እንተ ነደቐ ዘወድቕ ኣሳሪ ፋሉላት ዘፍሽል ዝመጸ ብናህሪ የማነ ወልዳይ ነይሩ ኣቦናይ ኩልና ውሕሉላት ኣጻብዕቱ መጸበቕ ገዛና ኣብ ጽንኩር ኣብ ህዱእ ከይተርፈ ኻባና ዋርድያ ምስ ጸንሐ ተሰውዐ ድምፁ ከይሰማዕና ወዲ መንግሥት ሃራም ክራር ፍሉይ ብኽእለቱ ርእሱ ተሃሪሙ ገረርኡ ተለኲቱ ኣብ ዘረብኡ ይብል ነይሩ ሮማይ ሓርያ ወሲዳቶ እዛ ዓለም ጣልማይ በዓል ዘውዲ ኢራ ረዚና ዋልድ ጋንታና ክዳውንቲ ክሰፍያ ንዕሩቕ ክኸድና ኣብ ጽንኩር ኩነታት ርእሰን ዘየድንና ብብርቱዕ ማህረምቲ ሕብረን ትደዊና ግዜ ቀጽፋተን ተፈልየን ካባና ሓደ ማንዱስ ነይሩ ሽሙ ከይተፈልጠ ሓድሽ ተወዚዑ ግዜ ከይመጠጠ
عب كلاي معالتو أرنيك مستصحفة إجام بسيحتو تبجي وحلفة مفلي تسعينو بحبار تحويسو عب حدا مسألة كم حمد حافيسو إذا مستطقسو مسايني روم معري أنا تريف يوم كم زبهال كابسو التري عصفيحة كي صحفلهم عقمنا حسري بلو كلاتنا تماهيرنا آداونا كابت برابرا رازن حزن بيرؤن كابل على عقمنا نزن تولهم نسيو حدرا عقمنا نزن تولهم نسيو حدرا ماركس كبرات تغطاتلتي مسانا بمصنحكم أزينا نمسكن عبز غصل بخالة حسين رخبنا سلام وسناي